تذڪرن ته خاڪ عمر وارو رهندا، اسٽيج تي ويٺل سنڌ جا سچا عزت مآب باشعور آفيسر صاحبو، منهنجي سامهون ويٺل مارئي ديس جا مارڙو ۽ روشن مستقبل لاء جستجو ڪندڙ شاگرد ساٿيو، السلام عليڪم. هن ويلا سرسبزي گارڊن جو ريگستان آهي ته تاريخ ۽ تهذيب جو تسلسل آهي ته سادن سهڻن ۽ سگهڙين ماڻهن جو خوبصورت وطن آهي ته سونهن ۽ سچ، ست ۽ سچي، سڃا ۽ سياڻپ، راڄ ۽ راڄ جو اهڃاڻ آهي. کڻي کڻي جو ٿا، هر ماروي جو ملي ۽ واري جي وڇاڻ وارو اهو وارياسو شهر منهنجي وڻ لاء پيس ۽ مري کان وڌيڪ خوبصورت آهي. منهنجي ملير جي مٽي جي مهڪ اسان لاء هزارن گلن جي خوشبو کان وڌيڪ وڻندڙ آهي. منهنجي ملير جي ويڙهي جي سڳنڌ، منهنجي روئڻ جا رنگ، منهنجي ٿر جي لولر ۽ ڊنب جو ذائقو، منهنجي سنڌين جو ساڳ جي سواد جي ڳالهه ڪهڙي ڪجي؟ منهنجي ٿر جي ڪوپر جي ڪنڊين جي تعريف ڪهڙي ڪجي؟ منهنجي جهانگين جي جهوپن تي غزل ڪهڙا لکجن؟ منهنجي سانگين جي سادگي تي قصيدا ڪهڙا ڪجن؟ هي صحرا جي ٿو تي نظم ڪرڻ لڳين. ساڳي حسن تي شاهه لکي ٿو، دلڪش هر منظر آ، دلڪش هر منظر آ، ڄڻ سارو سون نگر آ، سون ورني هي ڌرتي، سرمي عنبر آ، اهڙو منهنجو ٿر آ، اهڙو منهنجو ٿر آ. هن ويلا هڪ چوڻي مشهور آ، وٺو ته ٿر، نه ته ڀري ڀر. جڏهن ٿر وسندو آهي، ترايون تار ٿينديون آهن. جڏهن ڪارو ٿر تي ڪارا ڪڪر ڪاروبار ڪندا ٺاهيندا آهن، ان نگر جي نالي ۾ نير رهندو آهي. جڏهن مٺي تي ويهه وسندا آهن، ته ڪتي جا ڏوهه ڪارو تار ٿيندا آهن. جن ساٿين ۾ پڻ پلو ٺهندو آهي، تن اسلام ڪوٽ جون سيمون ۽ سڙا ساوا ٿيندا آهن. جن سر ۾ سرڪار ٿيندو آهي، تن هر طرح ترائي تار ٿيندي آهي. جڏهن منهنجي ماڻهن جون جلاوطن ٿيل مرڪون موٽي اينديون، ڏڪارن جا ڏک ۽ ڏهاڪ وسري ويندا. لطيف سائين جي ماڻهن بابت فرمايو آهي، سر ٿوهر گهر جهوپڙا، سر ٿوهر گهر جهوپڙا، ٻارن جي نينهن جو بو، وٺا مينهن مري تي، ٽهڪي نڪتا ٽو، رات منهنجي روح، اتي سانگي ساريا. هن ڳالهه بهترين حسن سان مالامال سر پنهنجي ارم، تهذيب ۽ تمدن، ٻولي ۽ لولي، رسم و رواج سان مشهور آهي. جو ٿر هٿ جي هنر سان مشهور آهي. هي ٿر جون عورتون محنت ۽ محبت سان مزدور ڪنديون آهن. هن ڳالهه جڏهن منهنجي ڏهه ۾ ڏک آڻيندا آهن، تڏهن ڪارا ڪڪر ٿر کان رسي ويندا آهن. جڏهن وڻ ٽڻ سڪي ويندا آهن، کوهه پاڻي ڏيڻ کان محنت ڪندا. تڏهن ٿر جو پيار پڇڻ نه ايندو. هن ڳالهه جي ڏکن ۾ بک ۽ بدحالي جو راڪ راڄن ۾ ڪاهي پوندو آهي، تڏهن منهنجي صحرا جي سڃ ۾ پکي پکڙ، مار مارو، پاڻي لپ لاء تڪڙيندا آهن. وسڪاري ۾ ڪارونجهر تي قصيدا پڙهندن يا مهدني ملڪيت تي هٿ ڪندن مرفوض لفظ ڏيڻ نه ايندو. هن ڳالهه منهنجي ٿر بابت اياز فرمايو آهي. سو بيت مسافر منهنجو ڙي، سو بيت مسافر منهنجو ڙي، ڏس سج ڦلا ٿي نڪري ٿو ۽ آگ الا ٿي نڪريو ٿو، ڏينهن ڪڙهائي جيء ڪڙهن، سو بيت مسافر منهنجو ڙي. جت واري يوز ڪواٽن تي ۽ ويڙهي تن جي واٽن تي، ٿا واريء جا وسڪارا ٿين، سو بيت مسافر منهنجو ڙي. جت واڪڙ واڪڙ ٻوٽن تي ۽ گرم هوا جي جهوٽن تي، ٿا جانگيئڙا جهونجهار جيئن، سو بيت مسافر منهنجو ڙي. جت ڪن انڌا ڪشمير گهارين ٿا ۽ ٽڙڪي ٽاڻو ٽارين ٿا، ميڙي ڦري جي لاء مرن، سو بيت مسافر منهنجو ڙي. جت ڪيئي صدين سالن کان، پونارن کان، پاتارن کان، ٿا ڏور ڪاٽين لوڪائو پون، سو بيت مسافر منهنجو ڙي. ڪو سامان نيٺ وسڻو آ، ۽ گاهه گس تي گسڻو آ، نيٺ ڪڏهن ولار وسن، سو بيت مسافر منهنجو ڙي. آس يا آس يا اخبار وسن، ۽ جس ويرو تار وسن، ۽ بادل بختي بس نه ڪن، سو بيت مسافر منهنجو ڙي، سو بيت مسافر منهنجو ڙي. پاڪستان زنده باد.